سياستدانن جو ڪو واسطو عوام سان ڪونهي. اسيمبلي ۾ ٿا وڃون ته اتي به عمران خان، ٽي وي تي به عمران خان. مان ٻه ٽي دفعا توهان لاء ڪجهه ٻڌو ٿا تقرير مان هائوس ۾ ڳالهايو اڙي بابا عمران خان کي ڇڏيو اڄ پاڻ ڄاڻو ڪجهه عوام تي ڳالهايو. هاڻي اسان وٽ ٽيون ڏينهن لکي تعلقي جا جيڪي به فنڊ ڊيولپ اسان کان ڪونه پڇيو ويو. سنڌ گورنمينٽ ڏنا ٿي ڊيولپمينٽون ٿين پنهنجي ليکي پاڻ سيل ڪيون اهي ٽيون ڏينهن ٽينڊر ٿيل ڪينسل ڪيا اٿئون ڇڙو لکي تعلقي جا. انهيء جي ڪري وري سڄي ضلعي جا ڪرڻا پون ته نئين تعلقي تي ٿيندو ڦڏو ضلعي جا ڪرڻا لکيء ۾ ڪم نه ٿئي. هاڻي اڄ هڪڙن سياست ملڪ جي هيڏي افراتفري لڳي پئي آ، مٿو ڏسون ٿا ڏيوالو ٿو ملڪ جو ٿئي، ڏيوالو ٿئي ڏڪر پيدا ٿيندو، ساريون ڪونهن کي کائڻ ڪاڻ، سال ساريون نه کائي سگهنداسين، ڪنهن سياستدان جو انهيء پاسي ڏي توجهه ڪونهي. اهي ٽئي جيڪا هيء کيرٿر واري آئي اها بيڪار پئي، اها هڪڙي ته اها خبر آ. ٻي ڳالهه اها ته توهان پهرين ڳالهه جيڪا ٿي ته جيڪي اسان جي هيترا نقصان ٿيا آهن، هيتري تباهي ٿي آ، اسان به ان ملڪ سميت ملڪ جو حصو آهيون لکيء وارا به ته اسان جا ڪمن ۾ ڇو رڪاوٽ پئي نه ٿين ڇا جي ڪري اسان ته ڪنهن جا ڪم نه ڪٽرايا اٿاسين ۽ تان ميڊيا عوام تي جيڪو مان بليم ٿو ڪيان عوام جو ڪم آهي ول آمريڪا ته ڇڏيو پر انگلينڊ ۾ عوام جو آئين جيڪو اٿن ان جو ميگنا ڪارٽا 1213 ۾ بادشاهه کان زوري ڪري صحيح وتي هو بادشاهه اهو تنهنجو صحيح نه ايندي انگريز کي آڱوٺو هڻايوس ته من عوام جا حق فائدي ۾ ڪري ڪنهن جي اسان جا وتائي فقير وارا پير اتي اٿو. جيستائين ماڻهو جيستائين ماڻهو نه نڪرندا ماڻهو صحيح فيصلا نه وٺندا تيستائين ڪم ڪونه ٿيندو. ٿي ويو ختم ٿي خراب ٿي ويون. هڪڙو اغوا ٿيو ڇهين مهيني موٽيو هاڻي ٽيون ڏينهن اغوا ٿيو آيو روڊ ڏٺو بلاڪ لکي شهر ۾ رات جو آيا شام جو اڄ موبل ڦري ويا سڀني حڪمرانن کي حڪم وارن کي چيو ته هي اسان وٽ زيادتي ڇو ٿي.